إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة عادني الله منها وإياكم وحينو كسو قد جري دروستني نفحاتك بش رمضان مبارك خير كبدن وحينو دروستي اينو قلت لك اللي بشاس رمضان كسو جري سيرة النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم وحينو كسو قد جري خاصة قصوة البدر ودع ذي بش رمضان تضبية وانكيدي وحينو مريني جبكي كودا عاي مشركين تا يقوشي مسلمين تا مركا قتل الفريقين محصول كي ينتيجة دي محاي كودا ماتي لبدا قلو معركة دي اما ديال كي بدا روحو كودا ماتي مشركين تا وإلهي سبحانه وتعالى تشبيي إيا مؤمنين تا إيا مسلمين تا وإلهي سبحانه وتعالى قول آدي آد وينسيي مسلمين تقودهان مركز اللي سجيه وحكى شهيدي أفر إيه توقف لح وحي هاين مهاجرين سديدنا وحي هاين أنصار أما المشركين مشركين تا وحكودا عاي شب يهوغ يهوغ عيدا كودو كنين كبدنا مسلمين تنا يصدح بقول إيه وحي رهاين waxa mushrikiinta laga dilay toddobaad ay ku jiraan odayaashi ugu waaweyna oo aha abayaashi shirkiga ilaahayna subhanahu wa ta'ala oo ka hor qaadid da'wada hadii jeer anbiyaada da'wada la soo diro waxa ka hor yimaada dadka ku gaboobay dhaqanka gaalnimada nabiga waxay ansaari ugu gargaartay laan ansaar waxay ahaayeen niman dhalinyaro ah odayaashi ansaar ee qabaailka aws iyo khasraj muddo ku siman 40 sano baa dagaalka dhaxsaday balse wixii jahiliyada ku garaadsaday oo dhan ayaa aakhiri ahay u dira niman dhalinyaro ah oo doonaya wanaag iyo cid midaysa oo maskaxdoodu ay tahay wax furan ayaa ilaahay subxaana wa ta'aala rasuulka la kulmi macallin buu noqday iyagiiba ilaahay subxaana wa ta'aala diinta ku kor yeelay iyagiina ilaahay subxaana wa ta'aala uu ka dhigay jiil adduunka oo dhan qur'aanka iyo sunnada nabiga ilaa qiyaam saaca ilaa jannada yacni ilaahay uu ka dhigo taariikh bal saaxankii sunankii misaanada waxa ku sugan xubul ansaar inay tahay min al-iimaan la yuhibbul ansaara إلا مؤمن برسول الله صلى الله عليه وسلم أنصار وحاجة المؤمن ولا يبقضهم أنصار وحن أبا قرة إلا منافق من منافق وكافر والعياذ بالله وكذلك قريش نبي ما دام يقبل وين وصارين وصحابتي صارين وأرض الحبشة صحابتي وجه جروتي وحي كلا سوى إسلامين قبائل كودي أي لتشوغين nabigina uu adkaysan waayay iyo daayifada yaraydo ay madiina uga hijroodeen muuminiinta in yaroo duufay way gacanta ku hayeen oo ka tagi kari waay mooyaan ilaahay mushrikiinta badankoodii odayaashi xaqqa hortaagna qaswatul badr ilaa 24 kamid baa dhigta dhiga loogu dara waxaan ahayn kuwi ku aha xaqqa aqabada qofkuna hadii jeeruhu ku gaboobo ملعبو كل نقطة وهذه يجير حقا وحكوري مادة عدي شركة كقبودي وكل يا بنا النبي قد يشي أجعل الآلهة إله واحدة إن هذا لشيء أجاب العلم ما إله يدا أنه أنت صوصا كقبوني أو كعريساني مي إله قرأك اللي قبل هذا فهو حلا يعمل وكل مركة إلهي قرآن كقورنا يبقى أنك قال هذا
يددك يعني حق درده كجوابي عن هذه يشر مسكحته ضفرين عن قرن كرين وإسبدل هذا أكتر ذكر عيا إلى هو كويلي إن وجدنا أبانا على أمة بيل هذا أنا جو حنا أبياش يا وقولني يجو دين أمة يجو دين يردقن يو هايستا وحنا كسو قرني وإنا على أثار المقتدون أنا جو سدي أنا يا كهلاي كجتجمين بل أبو طالب oo gabayada ogtiin tiriyay oo nabiga difaacay oo 40 sano nabiga ilaa markuu yaraa 8 jir ahaa awoogii dhintay ilaa nabigu ilaa loo waxyooday in ka badan 40 sano nabiga ku tabcay oo difaacay oo hatta gabayadiisa ay ku sugan tahay inuu yidhi inankaygu ilaa dir rumuhay wa nabi loo waxyoodo gabayadiisa ku jirta ayaa hadana aakhirkii markii tawxiidkii uu nabi wasiir u qabo ee uu geeriyoonayay ee ilaahay iyo rasuulkiisu abaal celin lahaayeen ayaa wuxuu yiri waan ogahay wuxuu nabi ilaahay maxamed sheegay inay xaq yihiin laakiin waxaan nacaya diintii abdul mudalib iyo haashim iyo aan ka soo gaaray inta aan bedelayn la yiraahdo odaygii weynaa inankii yaraa ka xistay markaas wuxuu ku dhintay aqeedadoodii uu leeyahay billaah نبغينا نقول إنك لا تهدي من أحببته ولكن الله يهدي ما يشاء. مرك ضدك هو جامية يشاء ومداه هو جامية. أمم كأني كالبرتان أو إد عدلها الله يسوع. دقن كسيد وجو أدق هي. عقبها كهر تاجن حق يا قاتة. إسبدل كيا لي مادة. يعني قفك هو جامية هي. وإنه سوى آخر السيرة النبيجة هي أمم كي وحي صامري. يا كهر وينشري حقه. حوين مر والبو حكوا من شري دتك ملأ أي مدح يوين تيجو وحلا إنترس كل بلده دتك يجو إنترس كذي لشظة وملأ قال ملأ الذين كفروا قرانك أم بيضوا أردن ملأ كوري مادة وملأ اسمحوا قري مريا أما جناح سبي هيستان أما صلدنات بي هيستان أما قبائل بي هيستان أما مدحني بي هيستان أما الدقي يردقن إنستيشن دن أو كلتشرا أو أي إيراليان أي هيستان قفك أيردن تبو حيون قنايا وكسو جوبي iyo dentis kadib hadii xaq kasta la keeno waxa weyn martay ilaahay cid uu naxariistay mooyane ku yelmayaan waxa la yaab leh ansaarta nabigu markuu soo hijrooday saxaabigi shalay abi jahal la dilay muawad ibn afra oo loon jiray muad ibn amr ibn jamuh amr ibn jamuh odayaashi ansaar kuwi ka sii noolaabaha odayaashi badankood way dhinteen marka sanan buu lahaa sanan markii ansaar markii guri walba dhalinyaradii islaamkii galay ee isna nin aad u xakiima oo aqli badan oo odaya oo wuxuu ahaa martay la yaab badan qoys ansaar kamida rebanu salaama ayaa wuxuu ku dhigay rasuulku man sayidku sayidkiinu waa kuma markaas waxa dhayn jaddu ibn qays wey jaddu qays wuxuu ahaa markan nin munaafiq oo kaafira bay'atu ridwan iyadoo كوني يشم بقول الله رأي لك النقضي أو جنة اللوة تبيي أي سقو هل جادد قال هل بو مارت كقال أي حوش واحد على بدي الدين هراء ماشي أقول حيسة بكل نص بالكورن وكوني يشم بقول بقى إلى هاي فوق سبع سماوات جنة دي وسوا تبيي يسوون جنة دخلوا هنايا جد من قيس وعلى سيد كي وجد من قيس وحول جد من قيس سيد كي ما هي وعمر من جمح برسول كبير إلا ذلك خير كي وكل دوي way kala furay marka abrnu jeex sanan buulaha marka nimankii dhalinyarada haye adeerka uu aha iyo qaraabadoodii iyo saaxiibadoodii baa odaygii sanamkii si la kala yiraahdo ayaa la garan way waa ku adag ilaa waxa uu ku gaboobay walaaadu billaah waxana easy ma qof waxa ku gaboobay iyo dhaqankan wax hawl yar ma sanamkii bi haween ba meel martay haween way ka xaseeyaan uu raadiya uu hela haweenkii dambe ayda war waxaan soo ina baalka ay baqtiin ay soo hela odigis intii hurday ayay intay qaadeen baa aygi baqtiyay oo bahalkii maxaa loo jirayeen baqtiga wixii gali jiray wixii loo oran jiray dirxigi aygi iyo maxaa ku raadada dirxigi holaaqiyeenayo ayay sanamki dhex galiyeen oo de qarmoon ka loo dhawan kare subaxii buu soo toosay uu siiday bahalkii yaani sujuudo caab ilaa ninkii marti bani aadamka waxa ku abuuran khaslo aanu kaligii istaagi karin أما وين تبادل عبده وين حق عبده لا يمكن ما تشرقف يعني مارت الدين الآن شو جاي
حتى كو ملحدين تاي مركي ارنتو كو ادكاتو دعوا الله مخلصين الهي ببريا فلما نجاهم الى البر فاذا هم يشركون مركي الهي دبتي كفيدو اي مخان كو دام ملحدنمدي دبي بلاويا تصوير مركي دياردا ساري مركي سلا ساري وي بقيان وي بقيا ديارد ميد ولي قال راين اني واخ يير مارت ولغو صاري خلوني نو دعي بالغوني بري فور اس حدا وي ان ترابل بالغوني اول ادي بلا مركا الصبح يبو كاي بهالكي او درخيق يي قرنكي لا فديه بو تي و فكر ان اد عقل بدون بو مسوق قبي والله يقول هداد اله تهي بو تي و خي تريا ان اد حلي درخيق اي ايغا ان اد هويتين بو هلكي الاسلام كي سو قال انا دا يرد مخي دونين ان اي نينكن يعني مارتي تسان وحن ان انا مارت يعني بحباهي على كل حال وحين وجدنا نيمان كمشركين تأمالين تا تضباطك بدر لوجود لي إلا أفر يلا بعثن رجي مكا حق أمر وعيبة كم ذها إلى هنا وسؤر لي سبحانه وتعالى وعلى أبي الله باك علي أبي الله أبي الله بنت تضبع شيء جوده بكل بندر راي نارك دونا حنون باكود عيا نحد إنتي با حنون باكود عيا مرت السعد اللي رنشري أو لك على قاد شرون منين وكد يوحاها يعني عرفت وحي حنون لك على قاد وقف بر كل عوان لورد وان لنا تحابن قفكي تابنا تابتنا مرتي قف قاضيه بقى بالله كل عادي مركز تدبع شيء جوده بس نقول أنت بعد بدر من حد أنتي كم كعبة والعياذ بالله مركز وضيع شيء سداس بيكوت هجان نمكي مشركين تها لذلك وحليه هاي مركز دجال خاص ودم عادي رسولك صلى الله عليه وسلم أي واحد استوتاجي أضياشي اللي سوء الرؤية رسولك صلى الله عليه وسلم. مركز الله الله. مركز واحد يطلع عن يشوا. كوي واحد ما باتهم بيجي رسولك صلى الله عليه وسلم. كذبتموني وصدقني الناس وابني سين. لكن تذكر خلاك رمي. وخذلتموني ويهوج سين. ونصرني الناس تذكر خلاك إيجار جاري. وأخرجتموني ذلك يجيب أيها المستافرسين وأواني الناس تذكي كلا يسود وي هوي يمال عن قل إسيه ثم أمر بهم رسوله وحامري إن دمانت قليب قال قوف الغقره فصحب إلى قليب من قليب كيف الغقره أي اللوتي ديو والغوض قره لذلك أبي طلحة وصحابي أنساري أها أيا وحوري أن النبي الله نبي إلهي أمر وحو أمري صلى الله عليه وعلى وسلم انتبر بأربعة وعشرين رجلا أفر يلا باتن كم إذا أضياش قريش ومن سناديد قريش نمانك حق لو قلت أقوايا أيو أمري وفق وضيفوح حلقو كتوري أهل قوفه ودمي وبدر كيالي وخبيث المخبث أرية أبية أرية محنك رأي كتراني يبهالو يقرن يمسيبو رسولك نبي عادوا لها صلى الله عليه وعلى وسلم أو سنة النبي قلتها مركو قوم قالاك قوليستو سيقوش اللو دميسرو سدح مع الموض أما سدح بري أياك قوبت دقالك لدقنانية يعني لح عانا مال سدح حبيين يسدح مع الموض مركي لقاري مال انت سدح هذا يوم البدر وكردو في لها أما وكا يعني تجلها حشي سيئو ألابتي سيلوحي حري أي ثم مشى رسولك واصل صحابة دي سيقار كميدا صور راعي وحيستو تاقي قليب كي أفري لباتن كي أضيء قريش تهي مدحيو انتي مشركين تلو قري فجعل يناديهم ودواق بأسمائه مقعيدو دي بقود دواق مقعيدي أبوهد بقود دواق يساقول يا فلان ابن فلان رسولك هو هذو أخلاق قفك مؤمن حتى قفك دا ألتهين أما عدو تهين مقع عادي وضعك الله ويا رأى أخلاق ماذا يواك للبا قفك أبا الكيس إن لسيه لذلك رسولك هو أدرس كرانيا إلي داد كان داد باك هاري ويلشو دي قاربا مسلمين ويلشو دي قاربا مسلمين أبا ياشو ولا لذل لذلك رسولك مربو يعني إنو مجتمع حرير كي ولا لها قف كان يعني دم بيقول قلي ولا قشرة
لكن دتك انت كلا وان ان waxa lagu sameynaya iyagu aanay gaadhin aanay dhaafin shariicada islaamka oo dhan baa dhaqan kale waxa halka samaanta qoom baa la jibinaya waligood baa waxa laga hadlaya qoomki baa la caaya hada balaa min rabbikum adin dadku markii heshiin ba maayo laakiin islaamnimadu way ka duwan tahay sidaas islaamku wuxuu la xisaabtamaa qofka qofka ayuu la xisaabtamaa waxaan arki doonaa abi jahal oo la dilay markuu yahay abi jahal cararo ee rasuulku xaaskiisa u diro ee la keeno ee maxaan ku raa u soo socdo oran doono maartay waxa idin iman doona sayatikum ikrima abi jahal baa idin iman doona wuu muhaajir muslim isagoo idin soo hijrooday oo muslima la tasubu abahu abihin waligiin ha ku soo qaadin ha caayna hadda wuxuu ahaa fircoon hadii umma laakiin maxaa la ilaalinaya quluubti iyo dadkii maxaan ku dhahdaa isaga ku gadaanaa iyo qoyskiisii oo dhan oo soo islaamay ilaa meesha islaamnimo la raadinayay baa la doonayaa xuquuqood in la ilaaliyo lidaalika rasuulku muxuu u yeedhay magacyadoodii buu ugu yeedhay magacyadii suubanaa ee aabbayaashood buu ugu yeedhay isagoo leh ayasurukum maydin farax gelinaysa annaku idinku adactum allaha warasuula inaa ilaahi rasuulkiisa hadaa ilaahdeen ilaa rin naar bay ku jiraan wuxuu yidhi fayna wajadna mawacadana rabbana waxaanu helay wixii rabbigayo unoo yaboohay oo dhab ah xaq ah fahal wajadtum maa wacadakum rabbukum wixii idinka laydin yaboohaye naar ahaa ma heshe xaqa فقال عمر بن الخطاب الله يا أبي حقه وكل يرنا عمر يا رسول الله أما تكلم من أجداد الله روح الله ميانا الله حضنين دد جيريو دي أو آن محنك راكو مقلينين قال النبي نبي صلى الله عليه وسلم والذي نفس محمد بيده إله نفت نبي الله محمد كأنتي سكوترتان كدارتي ما أنتم بأسمع لما أقول منه إذنك سيدا إيه مقليسان ayay ii maqlayaan kamana maqli ogidin sida ii maqlayaan bu rasuulku sallallahu alayhi wasallam walakin laa yujibun ii ajibi maa yaano ima jawaabi karaan laana ilaahay uu ka xarimay inay jawaabaan qof dhintayna inuu xaaladda la soo celiyo ilaahay baa ka xarimay adwaar baynu maraynaa wax la yaab leh waxaraamun calaa qaryatin ahlaknaa annahum laa yarjicuun cid la nooleeyey oo inta ay geeriyootay wax naadir ah oo ilaahay mucjiso uga jeedo baa quraanka laynoogu sheegay sida ninkii reer bani israiil intii dileen ciddii dishay la garan waayey markii qabaailkii reer bani israiil islaheen dila isdila ilaahay subxaana wa tacaala uu u naxariistay la yidhi maartay gowraca neef lo' ah suuratul baqara maxay ku timi neef lo' gowrac oo hilibkeedii soo qaado oo marka ninkii geeriyooday laftiisii ku dhuftay hilibkiisii oo dadna ilaahay uu soo nooleeyay ninkii ilaa uu yidhaahdo yaa ku dilo ilaahay bay dileen hebel bay dilay marka Uzeyr baa lamida oo intuu meel soo maray la yaabo yidhi maxaan ku dhaqay qaryadii dhimantay iyo dadkii la halaagay buu la yaabo oo maartay isagii baa la dilay iyo dameerkiisii iyo wixiisiiba 100 sano kadib baa isagii la soo nooleeyay iyo maartay wixiisi waa mucjiso laakiin sida badan wa haramun ala qaryatin akla annahum ahlakna annahum la yarji'un marka qudu qofku dhinto waa qoftigi iska daa geerida ah maanta dhakhaatiirtu waxay isku waafaqsan yihiin ilmuhu intuu riximka ku jiro wuu ku noolan karayaa markuu riximka ka soo baxo sekinka haddii riximkii lagu celin lahaa uu dhibanaya sekin buu ku dhibanaya there's no way momentka markuu ka baxo ee biyahaas maxaa ku dhahdaa ku gadaaban iyo madheerta uu ka dhex baxo ee oksijiintu maxaa ku dhahdaa uu sanka ka qaato secondly wixii hooyada uu ka qaadin jiray hadduu ka qaato uu sumoobaya il bras uu ku dhibanayo laana doorkii hooyada uu dhamaado doorkii adduunka jooga doorka adduunka uu dhamaadana kii aakhiraa jooga marka ma jirto second wax dhaafaya ilaahay xikmadiisa subxaana wa tacaala ala kulli xaal maxaa reer maka ku dhacay markii nimankii sidaa u halaagmeen mushrikiintii la laayay 70 markii laga qabtay 70 laga dilay 104 ciidankii inta la dhaawacay dhaawac carartay 100 bay gaadheen 70 baa laga qabtay dhowr 100 waa la dhaawacay dhaawac carareen 70 waa la dilay ciidankii kunkii nin ugu yaraan 500 baa martay aan bad qab ku tagin intii kale
نين وليبا إساقوا مرقارة أردية أيوما كقلب ابن إسحاق حليه هاي ننكي يقول ريي إساق قلا مكة الدقال كي كسو عرارة إساقوا نفتي سيلا بحسنا أيوه حلو ننشري حيسمان ابن عبد الله الخزاعي نفتي بني خزاعابها فقالوا ما وراك ور حيسمانو محاك هادن بايا عيال إليك قدعي مركزو تريي وحي نمانكي قليب كالبوك راي أن الله وفر دين وحر دل الدل عطب ابن ربيعة وشي بن ربيعة الدل ووليد بن مارت بن عطب ابن ربيعة الدل وابو الحكم بن هشام الدل وابو الحكم حبيق أن أبي جهل ومي بن خلف الدل ويلكيسي علي بن ويا الدل يعني قريش أردن بوتريي أشرفته دي صفوان بن أمية وعلي بن أمية ولالكي أمية بن خلفنا الرأي وحجرقة فردية حجرقة على قيبتها كبعادة عن الاثنين هل كان حجرقة فردية أي وحلو والله يعقل هذا ورنكني واني وارم بايدين ورميه فسألوه عني واحد ترى هذا مدبوك انت صدري كويل واحد ترى هذا صفوان بن أمية حقوشرة كيفوي واحد هذا ما فعل صفوان بن أمية صفوان بن أمية بالكورهم صفوان بن أمية دقيقة مرة عين قال حدي ها هو ذا جالس في الحجر وك حجر قفدي يقولي وقد رأيت والله يقولي وحن كنا رنا يا إنا ركي أباه أبيه يو أخاه علي بن أمية حين قتلا بركي للدلة يا عبد الرحمن عف حوج لقي قاي والله أنا وش يقول أبو رافع ومولهي عباس بن عبد مارت مولهي الرسول صلى الله عليه وسلم وضدك يدعى فضع هاي مشركين تلها ليها ومؤمنها بل يرين لقي سنة واحد عاي يسدي مشركين تمرك هي صوية عين يما كان رد الفعل كودي رياكشن كودي بلين أقل وحيد كنت قولا من العباس ويل يربان هاي عباس كلتشوغة ابن عبد الله رضي الله عنه إسلام كوحيد هدان نهير ابن هاشم قوليها يقولنا نوو صوغة لك وإن إشال الشيء عباس بن عبد المطالب إنه مسلمها إسلام ماذا قرسنية نبي قلنا وستاك بدباتي صلى الله عليه وعلى وسلم وعلي إسلام كهذا ربنا هاشم نهاي كريها يقولون بصوغة لك عدي شو عدو ذي أبي الله بي يقويس كيسي مويان عباسو إسلامي بودي وأول بمسلم به أيو أها وأسلمت أم فضل أم فضل وعباس بن عبد المطالب قبينا مسلم به ذو ذي عبد الله بن عباس يرقى قرانيسان إنه شيء وأسلمت أنوان إسلامي بودي وكان عباس يكتم إسلام عباس وقر سنشري والإسلام كيسي أبو الله ابن كلا هذا دجال كي بدرو كهرة إن أنا هراي لوشينين وحوانين ربا العجو كلها إنه مكان كيسي دري فلما جاء الخبر مركي وركي جيردي كتبه مارتي كبته الله إلهي بدليه وخزاه ووجدنا في أنفسنا قوة وعزة إلا أنه إسلام بارو نهاية أننا يعني فرحدي أي ملكي يعرف النقاد ويقول وكنت رجلا ضعيفا نين ضعيفة من هايو أعمل الأقداحة أنا مصدنا حتى نوح اللي يقص بيشري إنا سمعي أو قرأ أصنامته لو عبدك عبد أولي بقد حقا وحل هذا بهل أي كفاشين شرين ميدو حيكو قرن شرين افعل من الله تفعل من نوح حيكو قرن شرين مهمل مركا حيرا أكل وكتشرا يو بهل وريغو أكل وها سدا بالان مارتي لو وريتي يكسينا دا وحان خمير كلا مركا سدا حدا بهل بهل وريتي شري فرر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 
صبح لا تفعل سمين ميسي هدو صبح مهمل كان وحبا شيئيني كل علبة الورنية وحاسا دينوها أقداح دا يوحا قرون كامارت يفال كايا مصيبة دا وحيابها عقيدة اللي نقيته سيبه كمتا سورة لنا سورة المائدة سي مسائل كاو قبرنتي لكن مع ذلك تدي وحذر كسا نين سلاة دي تكون يوحا دانا حبر وحويدين يا مارت يقولون يا بخت حاكو ريقي والعياذ بالله وهدنا موحدة يعني توحيد كي سيبه مارت يا داوعان يا داوعان ودانجرس مركب أقداح دا سال لي وقص بتشري إنن ألك هلك محنك هذا زمزم كدقحيسة كقرة إلا إمارة قفكم مركب وإمارة ميل دين تقرب لي ذي هاي ومحنك هذا البرد لي ذي شوكتو قال هذه بتكلم نوش هاي يقولون كل قصايم كاين نبنا هاي إمارة قفكم عزي بدل ملك حياة بدل نوتشيس ما دبنا إمارة ويري هاي يعني إمارة واحد دوران كرتها حالة دي سمين وجوه رواية مركب هلك ألك زمزم كان كقود تشري بول وحاس أمان كقرة فوالله إني لجالس فيها
إسلام كنا ده وحسود جاي ترتيب ترتيب أمريكا توحيد قال قال هذا الشيء وأنا ده إسلام كي توحيد كيست لكن فقهي محل أقولي هي محل أقوليني ده كان اسمه مهلا وأنا الله يستع وعيلي أنا وحيد يسق قرانا يا وهل كي تشوجا أو أم فضل لنا أي لتشوكته أيا خبر كي نويم وأنا كفر حنيود أبو الله ابنك لورن شري ولا بس يقعد شروح والله كل ما يشيد كاري لا لقى عرب يقول لقى بلا قبلا آه بلا قبلا يعني شروح يكون عاي يسقوا لوجه يشيد لا أو لوجه يقعد لا أيه هو صافر يستبودي على ذنب الحجر حجر إسماعيل يعني ذنب كيس كونيس هل كاش هذا روانك مال يبقى حيره صو مرت سيس كيسة بس كصافر يستبودي أبو الله وحين هو صور يا كأن ما ينهم دعوانا فكان الظهر إلى ظهري دبر كي يدبر كيس مركو يسارين بود اسنا عيل بولا بختي يود انا فرحت بان مارته ايان ايان مارته لا مارته لا دغنايا فبينما هو جالس انتقارا ناس ايمانك هذا ايمانك وحلا يابا ايمانك وحلا يابا ايمانك وحلا قرسما اعمال القلوب وحلا هذا يا اعمال الجوارح ذا اعمال قلوبتها يا هجامسه قفك مرك قلبك ايمان قالو اي قفك جوارح دي ايمانك كريم هذا marka ninkan qulubtiisa iimaanka ku jirta ayaa ka farxinaysa balu fiirso wuxuu yiri labada dhabarbaanu saasara id qala naasu dabana dadkii waxay yiraahdeen hada abu sufyan min haris ibn abd al-muttalib laana abu sufyan markii uu safarkii keenay uu dagaal tigay oo culkii buu ka daba tigay markaa waxa dhana abu sufyan baa soo galay oo qad qadimay yimi fa qala lahu abu lahab wuxuu ku yibalayni halu ma ilay wari kaala أبي الهوان إن جبوي أبو سفيان مركا وإن حوجة وده قريش شلون هجامي هو فعندك الله عمري خبر ورور أديا هي بليس ودوب كويت إنك أنا أدرك وهايو قال فجلس إلي أبو سفيان بالله فريستي والناس قيام عليه دتك أردن بسوب حيي أول كيف هذه نية فقال حيي ابن أخي أخبرني كيف كان أمر الناس وحن لقاش كين أيه الحالة دي ذي قوشة قال أبو سفيان بأوحيدي ما هو أريده ماها إلا أن لقينا القوم وفنحناهم أكتافنا فمنحناهم أكتافنا والله أحبان وقررنا يبولي سيدي داد سرقيسا أما صوحسا انتانو نمانكي لكو لاني أيهم بانو دبر كييغا وديبلي دبر كييغا إيو محالا إلا هدا قرباها ييغا أنو نمانكي وديبنو أنو سيناي يقتلوننا كيف يشاء سيدي دونا بينو لايين ويسرون كيف يشاء سيدا يدون عن بين نوقف عشين وآيم الله مع ذلك ما لمت الناس بودي والله بان قد ارتد ددك إن أنا عنان كريم بروحي قد عاد محايا لي وحانو لكل أنه يفقعد عد أو فرد سارم أو ملايكتي أو فردو محان قد مارتي بلق مبين السماء والأرض قلك إيا السماد وحود حيا فردو محان قد عدان بورو وطا والله ما تريق شيئا أي ما تبقي شيئا قف كهري مادة ما يباقي يليني ولا يقوم لها شيء عد اسك الدفاعي كريس هنا والله باني جمج قال أبو الرافع اللي إيمان باقوبة يا أبو الرافع عيني فرفعت ضنو الحجر بيدي إلي نيكي مشرق قهانا دور كيكو ساري ينتاني سلاوي وانك عانتي سرقو قادون شبودي أيا وحاكولي تلك والله البلايكة مشرقيتنا ما شبه توانتي والله تاسوا ملايك تبوردين ليس فرفع أبو الله بيده قعنت سب سريقة ذبوا فضرب بها وجهي وجهي كله فتبير ضربة شديدة أبو الله من حق بذنبها أبورا فثاورته وان استبم ريبوري حنوك درب هذا فتفع جماعة نفحت مالني إركاس إيقا ذبيله فضرب بالأرض أرلاد أيو مرت لك ماذا حيقول فتبير ثم بركة عليا يدربني دمنا waayigu habsaday buuti sida awr kumaartay ee u tuusado buu igu tuusaday amay maarta waa ifuulay kadib maxaa dhacay wuxuu yiri wa kuntu rajulan da'ifan ana waxna aninna xifa aad da'ifan iska cin karin faqamat umfadl wa kadib iimanku wax la yaabne ila amud ibn abd al-hajar tir tirarka hijr ismaeelka lagu xadheeyo oo geed ah baalka kasoo fuxsatay buu Allahu akbar فأخذته فضربته ضربة تنبيه كفتي بالمضحة أبو الله والدماشير
العباس بن عبد الله بن لهب انه عبد الله ولا الله ما انت اسلام يقال له دريه ما هي نغوا ريهبل ضربه فعلت في راسه شجه منكره ونبر حن ودخره اي كده تكتب مركزها وحي تري استدعفه امرت انقاب عن سيده ان سيد كيسي عباس ومقن يحي بدون سبت تري ان ضعيف ستصوم فقام موليا هذا ندورك احترام جري انت دبده جيدي بو مارتي دليل انسغو مارتي يعني دليله ايوس كتبيت فوالله يقول ابو الرافع ما عاش الا سبع ليالي تدبها بينه قول سين ولا ابو لهب نحدنتي يا حنون كي كدعي حتى رماه الله بالعدسه حنون ليراه دو غوسته او سدا كودكي كارهي كدعي جري ددكو كلي او هدي لا تابتنا قفكو او قاديو ايو قاد او فقتلت تسادشي بلو في رسالة قف كستو إلهي سبحانه وتعالى حق سكهري ماده سيدا ودين تبلو في رسالة وعاهد بولي إيا قرحة نبر باك صباحي تتشام بها العربي أي نبعيد ويلش يسيبا كعر إلي لما تابان كرو أو إلا صدح مال موت جناسي دي سيلو مدوان داد كنا إسومي ديني آسان محايا لوحي كبقيان الصبطة إن محن كل هذا أي حلال شدت كوحي حلال. That's why أن الله عسين. محي سميان مر كده بقى. قد بيمشي وياك قدين. ثم دفعوه بعود في حفرته. أنت لسواقتي محن كل تيرر نادر. أي قد كي لأكس لقى قدي. بي بهاشي كريحين أو كريحين أو كريحين. وغضفوه بالحجارة. إلا عيد يوم الدوان كران أنت حان صو جرن. باهل كا كجرن. قد كسي من بعيد حتى واروه إلى إمارته قريان والعياذ بالله أبو الله بسأل سود بيسي إلهي بأنا سبحانه وتعالى يساقوا مكتشوه بلوغ بشاري إنا إلهي توبة وفتشنين تبت بالين وحاهوه يدا قعمه أبي الله بي وطب قعمه اللو مجيدي وحالي رهضا واسر باب شركي سودان يعني قعمه وعلى عبرية وميالها وشرف طبنا لبن آدم أبي الله بي وطب هو قبي وحويا واحد هذا وتعبير جزء وإرادة الكل بعلم أقوليها فقه هذا لغة قاربة بلاغة حلوة مجاز مرسلة يعمل لكن هو أسلوب من مارس أساليب اللغة كمذا وتب هو قبل ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات الهبل وامرأته حمالة الحطب في جيدها حبل مسد مركب النار تيسي أدونك دل ياسوك قبحي آخرنا تاسوك واريا هكذا أبويلي سيداس باي ماكي كولا كولانتاي واركي هزيمة دودا يوحي كودعاي الرين تاسينا معنويات كودي أسكا حي كدكت لكن وحيابها الله يابكالي وحا كميدا قريشي ماركي ستي موحي لادين بقولي يافرتان كهانين تدواتك اللي نغي قبطي يتدواتك اللي ديلي ويسليه هنده واللي ديلي دونا قارنا وابا اللي ديلي با أو نظر ابن حارثي ونارك دونا نمانكي أكابير تيوردن يضو الله قبطي بادن اللي لكن دتك عادي هاي مارتي رجال لقى قبي والله سيدين دونا وينارك دونا وعلى يديو مركب قرار بيجارين سئان مسلمين تدو عفدي إنه ويرسن مدينة نوركين وانو جارين وحم ممنوعة إن قف إنك جريدي له أيه ويا جاهلية دي ويأوي شرنيو النياحة وحلا ربي قانين قف كمرك ودنتو سيد اللوكلة تاجر سنية حتى دتبع السوكر يسنشر هذيم كي ثوب يوكله مرك قف ودنتو ولا سوكر استا مارت ولا سوكر استا حتى نينجرس كوا قال دي جرب يسوكر استا ريتش تجينا واجي هرديم كل يدات كدينتي كل يسبدلي أيوة حتى مسلم اللي هي آد با مارت يعني أوهنت يني يا حظ مارت جاهلية مارت أيوة بدنا نجت أنا قلتين أضيع شخص يسوكر وعند مركون النجار دينتو سوالفه ما يدي مارت مركون نندينتو أور بالسوف لو تشري بالين مارت هبل بعدين تا كبر يلا تيرين تشري مصيبة ليه جبتي سو مال قلتين كنت سنة كور ليه سنة كور يعني تذكر سك جاهلي بها يعني مارك مارك واحد الله ممنوعي إلا أيوه واحد كم إذا ها مارك إني من كيل لقي جيري ودي نيل لورن شري أسود من مطالب أيا سد حويل أو دلعي أيا قصو تلبدر ودلي أو مشركين تيا بوعج على سمارك نكاسي إنه أيوه وهنتينا والله ممنوعي وحنوها نين ضرير أو لبن دلع أيوها هذين كيد دم بيه يا وح مغلي قف دمره أويس أدون ولا هابو حيدي
وبل أرادوا صوفيريو موهنتي بالله فصحي قلبي جاي جبني نن أبو حكيم اللي رنشوا آدوا شعلة أي دنيا رواه قلبي جاي جبني حنون كان هيك صباحي بل إن إن وحلا فصحي باصور تجلاه يسوع جبود أدون كسيرة وويمي جبدي أو يسيب ويمي مركز سويح وقادي هنا يتهي قف دمرة أو أور قال له هذا وكلوي مركز وصل له وحيدي هبلة أي أور كذي قال إن كها أكلوي وويسة منك هو سين ويا مرار دلعي مركز سام وحيدي قبل بوتري نيمكن أنا ما شو عرب لعيبة ها أتبكي بويدي أن يدل لها بعير ويمنعها من النول والسهود ما ين أوكي كلمي أي أو يسايو هرددي إيو إني إنده محمد رئيس قبصدان وديدي فلا تبكي على بكر بودي ولكن نا قال إن هو أويني على بدر انتقاص الجدود ماشا شرفت أي كل وتي بدر يوحي كل انتي على بدر نو أي بودي سرات بني حسيس نمك رأي بني حسيس يا مدحودي هل كي الله دقي وي ومخزوم نو أو والرهدي أبي وليد أبي ولدك مرتك وحدي سي يقول دي سي وأبي جهل يهركو دي هالكي لديقي أوي وبمرتي وبكي أوي بودي إن بكيتي على عقين أوي وبكي حارثا أسود الأسود لباح لباحي دي سي أوي وبكيهم وحاسودا أوي ولا تسمي جميعا لكن سيدات أور كإمك اللقوة قول هذا إنا دقو أويسو إنها الشيء يان لقو مرتي يان لقو حرمي adigo qarinaya kulli ba haddii cid uu yeeso inta kuwa uu ooydo hadeeg wani ma magacooda mid qoriya laga maqli buuj arintu way adag tahay waxaad ooyda abuur walaa abi hakima inankayga abi hakima oo min nadiid wixii nadiid iyo martay oo hin usugnaan lahaa uu ooybuud ala qad saada waxa hoggaamiyaal noqday badhum rijaal markii iyaga la laayay rag baa madax noqday buuj walawla yawmi badr lam yasud haddan maalinta badar jirin iyo rag madax aan noqdeen ba maanta madax noqday muxuu jeeda nabi maxamed iyo ansaar ayaa madax noqday buuti iyana madaxnimadoodi halkaas ay ku dhamaatay buuti marka maalintii badar ragii way istaafisay buuti oo ragaan madax aan jirinna madax bay ka dhigtay ragii madaxda ahana waa taasi kuwa weeyay hadayno eegno madiina sidee bay dowrkii u maqashay madiina lafteeda balbala ka jirta munaafiqiinta nabi ka dhawin ba joogta يهود با كنول نبي جوا حلقة في ذي ور آدوف بدن أو حتى وحلقوش يا كيستي نبي محمد والد لي صلى الله عليه وعلى آله وصحبه يهودنا والجود با أدونك صحافة ضيئ سياساتك يجا أدونك ولا مشتبعات هو جامد شري سليم أنت بوه جامية مال عايك صباح يسوي يكبني يأدون يصحافة يا حمان يا بالليس وحلا قدو عيدك قهر يسامي شرطوا العياد بالله مركا محاد عاي محاد عاي مركي مسلمين تي اي قولي ستي رسول كله سدح مال مدو بدر شوق يا صلى الله عليه وعلى الله وسلم لبا قولو درا وحو درا مدينة لبو قيبي وحو درا عبد الله من رواحة ودينا أهل الأمارة عوالي دي سرع أيو دري زيد بن حارثة نوحو دري إلى أهل السافلة قيبت هوسئي مدينة يهود دي مرافقين تنوحي هايان قار إشاعات فربضان وكدي بس أينو شاقني في ديين بل وحي في ديين النبي محمد قيريو دي بل إيو علي دي مرافقين تي متكمدة ومدينة دي بدي مارة أصابحي أي وحاركي سيد بن حارثة oo hashi nabiga qaswa saaran oo doonayay inuu u bishaareeyo muuminiinta markaas markiiba hadal bufdiye wuxuu dhay laqad qutila muhammad muhammad wala dilay wa hadhihi naqatu hashi sina nimba wata naarifaha wa naqana wa hada sayyidun la yudra ma yaqulu min ar-ru' sayyidu waxa soo socdaan arkaagu yiri wuxuu yiraahdo aan garanahayno ordaaya oo fakada markii labadii rasuul ee rasuulku soo diray ay dadkii muslimiinta ahaa warkii gaarsiiyeen ee khabarkii uu faafay in muslimiintu guuleysatay ee farxad magaaladii ay la tiicday
مجالد الجبي جديدة وحا قبصت التكبير هي تهليل مسلمين تنا وحي آدين رجي ووينا حقي إيو بدر سير رسولك يقتهن ديها صلى الله عليه وسلم وزاب ابن زيد وحيلي وموليه رسولك صلى الله عليه وسلم خبر كان نوي بودي مركي عنو آسني قعمها يقعيدي كلبحني إن أنت الرسول كل ليس صلى الله عليه وعلى آله وسلم إلا أنت الرقية أو قبي عثمان بن عفان رضي الله عنه حايا لي رسولك إساق أيا عثمان كجت الرقية أو آد بي مركا أجر هني نبي صلى الله عليه وسلم صدح مع المد مركو دي جناب بدر أي وفود دي قارها كا أقول تغان وصور دقاتي وحسو قاري meel dhexe oo marka uu maxan ku raadaa maartayeen ha wala mashtaka intii nabigu aanu soo dhaqaajin sallallahu alayhi wasallam saxaabadu ridwanullahi alayhi waxay isku qabteen qaniimada si loo qaybinayo si qaniimada loo qaybinayo ubaad ibn saamid wuxuu yiri ciidankii gaalada كبيه صدق بقى يسمعان قال الرسول كي إلى الله صلى الله عليه وسلم قال أنا عدو جبريت قال أنا وحي صور الريان حوله قنيمة هاي قال ذو أكتك تي قال ذي مكة قنيمة صور الرسي اللي رول هروج على مشره واحد هذا أنا جا قنيمة سكله الله بدي قال كله قال ذي عدو كبي سيريتي يقول ذي النبي إلى الله سبع يده حق ماله دينه وين وضلان هاي arintaas oo iska garanaysa marka dadkana de in badan baa ku jirta oo islaamnimada ku cusub arintaas waa lagu canaantay saxaabada radiyallahu anhum akhlaaqdoodina waa lagu saxay waxaana soo degtay suuradana la yiraahdo suuratul anfal oo qaymina dagaal ku soo degtay arintii qaniimadana lagu saxay oo aayadka ugu horeeyay suuratul anfal yasalunaka anil anfal bali waxay ku weydiinayaan qaniimadii anfashu waxa weeyaan waa nafli wa ziyada wa wixii ilaahay ku siiyo maalkaaga wixii ziyado ilaahay ku siiyay nabigeena naga hor sallallahu alayhi wasallam qaniimadu xaraam bay ka ahayd anbiyaadi hore marka xoolaha gaalada laga qaado meel baa lagu urun jiray kadib naarba sabada keyma jirtay naarta saacun jirtay waati rasuulku noo sheegay nabi nabiyada kamida oo intuu qaniimadii dadkiisii ka ururiyay naartii soo degwiday markaas nabigaasi wuxuu fahmay in qaniimadii wax la haysto kadib qabaail kordhan buu yiraahdo xuri qaniimadii waxba xadeena keenay shaw nimba madax dibi oo dahaba meel gashaday way soo saari way xuri qabaailkii oo dhan buu yiri nin walowba ninka caaqilka ah ha soo baxo caaqilkiisa wala soo baxay ila baayacteen buu nabigii baa caaqil walba gacanti galiyay nimbay gacantiisa gacanti nabi ku dhagtay markiisa waxba ma xadina ehelkiisa ayaa waxday idinka arintii ku jirtay soo saaray ninkii ba soo saaray madax dibiyo maxan ku dhahdaa dahaba tiiba meeshii lagu riday dabkii ba cunay sidii ba martay hawshii lagu gabagabeeyay macnaha waxaan qisada idin ku sheegayaa ummada nabi maxamed waxyaabaha ilaahay siiyay sida khaaska loo siiyay kamid tii qaniimada oo rasuulku xudu sallallahu alayhi wasallam waxyaabaha aan anbiyaadii hore la siinin ee la siiyay maxaa kamid nabi sallallahu alayhi wasallam waxa kamid ah xillad liya qanaayn qaniimooyinka loo xalaaliyay rasuulku waxa kamida rasuulku masiiratu shahr wa fi riwayatka masiira laba bil Allah socdo in cadawgu uu kaga baqdo aya nabiga la siiyay sallallahu alayhi wasallam xiyaama nabiga la siiyay waxa kamida waj'ala li al-ardu bi rasuul dhulka waxa layga dhigay masjidan wa dhahura umamkii hore waxay ku tukan jireen oo qurax meela gaar ah laakiin inagu meel kasta way ku tukan karaa ciidana way isku daahiri karaa waxyaabihi nabigeena la siiyay bay kamid tahay sallallahu alayhi wasallam hayaa nabiga la siiyay waxa kamid wuxuu yiri ummadii hore nabi qabiil walba nabi gaar ah la soo dir jiray oo luuqadooda yaqaana oo gaar wama arsalan bi rasuul illa bilisaani qul liyubayna lahu laakin aniga waxa lay soo diray buu yiri carab iyo ajam lidalika waxa lay ma jiro guri ama ciid ah ama dhoobo ah oo adduunka ka dhisnaan doona ilaa nabi maxamed xaqiisu gaaray miyani maanta mucjizahayn
inta radka iyo maanta waxa adduunka hada fiiri hada kan baalkan in hortiida yaala adduunka oo dhan ba maarta laga daawanayo qofkii haysta miyan ilaahay guri walba maanta gelin xaqdi through internet hatta jaalka sanamka haysta internet ba ugu jira oo arkay quraanka iyo masxafki iyo waxa laala wuxu maarta deeg hortiisa maray marka ala kulli xaal u yidi saddexda qolo ayaa la isu qabtay arintii waa la xaliyay qaniimadii shan baa loo qaybiyay khumus waxaa la siiyay rasuulka iyo dowladda caamka ee muslimiinta yani intii kalena waxaa loo qaybiyay ciidankii ciidankiina si siman baa loogu qaybiyay inta badanna qaniimada waxaa loo qaybiyaa ninka waranlaa ah iyo ninka awrka wata iyo ninka faraska wata yani waa loo kala badiyaa nin waliba awoodda inta uu la yimaado dagaalka ayaa qaniimada lagu siiyaa qaniimaduna waxa weeyaan waa xoolo muslimiintu leeyihiinoo ciidankii muslimiinta ayaa mushahar looga dhigaa rasuulku wuu soo dhaqaaqay markuu maraayo madiina iyo meeshii beder meel u dhaxaysa waxaa la amray rasuulku sallallahu alayhi wasallam in la dilo nin la odhan jiray nadr ibn xaris wuxuu ahaa dadka ugu sharka badan leh ee rasuulka dhiba sallallahu alayhi wasallam ee saxaabada dhiba bal wuxuu lahaa koox fanaaniina iyo gabdho ayuu lahaa oo maxay fanaaniintaas ilin jireen diintay caay jireen heesay jeedin jireen bal ay wuxuu odhan jiray maaragtay nebi maxamed qur-aankiisoo kale ayaan keenayaa buu odhan jiray waliyaadu billah nadr ibn xaris marka wuxuu ahaa axadu min mujrimiin alxarb dadkii maxaan ku dhahdaa dagaalka ku galay crimeka ilay in dadku ay siraan oo la qabto iyo qofku inuu crime gaara galaa way kala duwan yihiin nadr ibn xaris waa la dilay cali ibn abi daalib baana qisaasay oo qoorta ka gooyey radi allahu canhu waardaa markuu soo gaadhay rasuulku haddana meesha la yidhaahdo cirqu dibya oo madiine u dhow wuxuu rasuulku amray in la dilo in la yidhahdo cuqbata ibn mucayid shariir ah reer bani umayyah nin aad u shar badan buu ahaa wuxuu ahaa ninkii ilaa 11 mushrikiina ayaa isugu yimid kacbada waqti waqtiyada ka mid ah nebigu ku tukanayay kacbada markaasaa waxay yidhaahdeen kuma intuu baxo oo geela dhalay ree bani fulaan ba dheertiisa soo qaado nebi maxamed kada ka saaraya sallallahu alayhi wasallam cuqbata ibn mucayid baa intuu kacay ayuu ma dheertii soo qaaday markaasuu nebiga dhakada ka saaray sallallahu alayhi wacalaa alihi wasallam abaalkiisi maanta muxuu noqday iyadoo gacanta lagu hayo in qoorta laga gooyo raggii ugu dhibta badnaa buuha waxyaabaha kale waxaa ka mid ah maalintaa dhacay usayd ibn xudayr baa rasuulka u yimi sallallahu alayhi wasallam oo raggii hadhay ahaa ansaar ragga waaweyn ka mid ahaa wuxuu yaa rasuulallah alxamdulillahi aladii adfarak ilaahay baa ugu mahadsan ilaahay ku guuleeyey indhahaagana wax maaragtay aad ku doorsato ku siiyey wallahi wuxuu rasuulka ilaahay wamaa kaana takhallufi can bader waana adunu maaratay waana adunu annaka maaratay yaa maaratay maaratay inaad adigoo cadow la kulmaayo wallahi maaratay kaamaan hadhi wallahi yaa rasuulallah wuxuu maaratay maa kaana maaratay marnaba kaamaan hadheen bederna kamaan hadheen anigoo aaminsan inaad cadow la kulmayso walaakiin danantu annaha cir inuu safar la eryanaya aan u maleeyey rasuulku wuu marag furay wuxuu yidhi sallallahu alayhi wasallam sadaqta buu run baad sheegtay haddaad cadow ogtahay wallahi baan idiga hadhay muudi waxyaabaha dhalay waxaa ka mid a maalintaa dhacay waxaa ka mid a rasuulka sallallahu alayhi wasallam markuu madiine soo galay isagoo loo gargaaray cadow kasta oo madiine joogay iyo abeese kasta oo afka kale haysay afkiiba isku qabatay qasatu badar waxay keentay fa aslama basharun kasiirun min ahli madiina mushrikiintii madiina deganayd oo dhan baa soo islaamtay lanna nebigu sal alla slam dowladdu madiine ka dhisay waxay ahayd dowlad wadaaga yahuud baa wax ku lahayd mushrikiin baa wax ku lahayd muslim baa wax ku lahaa xataa cabdillaahi ibn uyay ibn salula munaafiqa iyo kooxdiisa munaafiqiinta ahayd maalintaa ka hor mushrikiin bay ahaayeen maalintaasoo cabdillaahi ibn uyay ibn salul iyo munaafiqiinta yidhahdeen islaam baanu say islaamka ugu dhuuntaan inkastoo aanu qalbigooda iimaanka gelin walciyaadu billah rasuulka sala allahu alayhi wasalam labadaa nin uu dilay mooye usaara beder oo ilaa sideed iyo lixdan nin oo kale ahaa saxaabadii buu dhibay waxaanu ku yidhi inta go-aan laga qaadayo maaratay awsihim bikhayra khayr u dardaarma buu yidhi saxaabadu ilay wax badan may haysane timirta iyo guryahooda ku cuni jireen
وحي أي هيانة أما هيلي بها أما وحي هيلي يانة خبز هانا وحي سينجرين وصارا نمان كيلا سوق فاشي بي سينجرين رسولكم حدوني تاريخ بدلو حروب تي جاهلية دوالي سيدو سينجر مصائب بدن بعد عجري قد يدي مركب حصو قاردي سديل عرانيا نمان كيلا سوق فاشي يلا سوق وطي رسولكم حلو تشادي صحابة دي عدو الله تشادي وحاول ريا أبو بكر صديق رضي الله عنه أبو بكر وصين أنه نقول نمان كان سينو كيلا قرآن كان هوري أي يسود دكتا آيات عرانيسا إما مارتي منا وإما فداء إنه رسولك سيدا أيه إنه العك قاتو إيوم حنكر عين الله أيه رسولك وحكيه لأبو بكر صلى الله عليه وعلى رسول الله يا رسول الله يعني رسولك وكيل كلها أنبياء يكو مثال حنكر رسولك كسو قادنا أيه أبو بكر وحتى يبو لمارتي سيد النبي كي يدي محنكر هذا مارتي إلهه ما ضيده هذا دم بدافت مارت يعني مارت فأنت قفور رحيم عمر وأذونا وحتى يبو لي سيد النبي الله نوح مركي يقولي مارتي رب الله تدر على الأرض من الكافرين الديارة لأن حق مارتي يعني لبدي استفاد أبو بكر استفاد عمر آيات كلاتين بود أبو بكر وحكويلي يعني وح الرحيم بها وحكويلي هؤلاء بنو العم والمدريدين بود وحوي وقرابيننا ولا لين وكنا حق نسبك إلهي وح على جاي أبو سدو حق ينوفانسيين وحق أوفانسيو أن حولك قادنا حولها أذوق مارتي أنسكي علنو يانا ان جانس كلاسينو عسى الله ان يهديهم وعلقيه بالهين وهنونيو وفيكون لنا عددا اي مركا عدد مستقبل كنا نقضان عمر بن الخطاب رسول كويمي ما حين كي لا ود عمره والله انا ما اركب الرفيق ابو بكر اركب وحنا اركابول اني غينا دولالكي يديبتو دي رغي ودن ما مشو جو ولالدو مصعب بن عمر ان دولالكي يديبتو حمزه بن عبد الدلن عباس يديبتو نين والبن نينك ولا لا يهين أبو بكر إن عبد الرحمن صديق ديبتو إنك يسوي ديبتو نين بن نينك حجة ومرتي برتك أصله سيو أركان قالوا ليست في قلوبنا هوات المشركين إن أنا مشركين تو وح يعني مرتك هلق على إنه قد حين وهؤلاء سناديدهم كون وأود يشودي وأئمتهم يوقادتهم سداس بويدي على كل حال رسولك وحقاتي صلى الله عليه وسلم ريقي عمر كدبنا بري وحين دوننا مارت ريجي أبو بكر ريجي أبو بكر هل كاسينو بريك بلاونا إن شاء الله اسمه دام صلى الله عليه وسلم محمد.